بسم الله الرحمن الرحيم والذين وكسان يرمون المحصنات چبدنام لگئی پاک دامنو باندے ثم لم ياتوا بأربعة شهداء بیارات لیونکڑو بسلورو گواہانو باندے فاجلدوهم وائدی لرا 80 جلدا اتیا دریم ولا تقبلوا لهم شهادة او مقبل ويدي لرا گواهی ابدا اچره واولئك او دغا کسان هم الفاسقون دی فاسقان الا الذين مگر کسان تابو چی توبه ویستا من بعد ذلك فازددینا واصلحوا ودرست کاملو فإن الله يقينا الله غفور رحيم بخون کے مہربان دے والذین واکسان يرمون ازواجهم چه بدنام لگئی پو بیبیانو خپلو باندے ولم يكن لهم شهداء نوی دلرا گواهان الا انفسهم مگر خپل ځانونه فشهادت احدهم گواہی دے او کس دی 4 شهادات سلور زلا گواہی دا بالله پالله انه لمن الصادقین چیکنن دے درشتینو نام والخامسة و بنزم زل باندے ان لعنت اللہ چیکنن لعنت دا اللہ دے علی لعنت دا اللہ دیوی علی پد باندې ان کان من الکاذبین کچرتوی دید دروغجنو نام ویدرو ان العذاب اولری دکی دزان سزا انت شهدا دا چه گوایو کی 4 شهادات سلور زل گوائی بالله فالله باندې انہو لمن الکاذبین چیکنن دید دروغجنو نام والخامسة و بنزم زل باندے ان عذاب اللہ چیکنن عذاب دا اللہ دیوی علیہ پد باندے علیہ پدی باندے پدی زنان باندے ان کان من الصادقین کچرتوی دے درشتینو نام ولولا فضل اللہ کنو فضل دا اللہ علیکم بتاسو باندے ورحمتو و رحمت دا اللہ وان اللہ یقینا اللہ تواب توبہ قبلون کے دے حکیم حکمت والدے